سلام تعنا هبلي كما لهم كما يتقنيو كبراتن فتواتن تختاتلتي شدن رياكتس وان أنا أجزي أبهري مسجن سلام عليكم كم زخماي كم تهلو بعد ملء تسفائي نسخاتكمون نحرد أنا الشانل زي حد يستخدمكم سبسكرايب ناقبركم نايلهم ما عندكم دايسكي بحتصيروا دهسا صوم كناقركم نايلهم ما عندي زلنا الزعبة دكتور أبي نحوحات ملسي زبل أب بالي كيدو مالتيو بعد صف عمر نداقو بنين هلو مالتيو ذهبهم رئيتو الله سمعوا إخهم تمالي حج مفتي عمر عارفهم بزحات سبات كا نتقول داي مالتيو بستفلي من قدي نداقلتون ناتنتن ونوعلم ناي مرير حزن مجلسون بزحات سبات كبو وعلم مالتيو نحناون نملأ بيت صبام صنعتي هابكم نابلنا مالتيو شعوت مالي أبتي ناتهم سنسرعت قبري ويكا مفناو مالتيو بص أبونا ماتياس كا تراخيهم نيرم فلي زبل بخيات رئين كم زي عينة رئيزو ندهابو نيرم يوم كاب صعب هايمانوت اسلامنا زخونو مالتيو بتعم زقرم لب خازه تنكف غلي نيرو خطريو ايخم مالتيو مريحنت نحمدو تاثيرهم اب اديس ابابا زقني غداغود زلي مالتيو نمنت ام تاثيرهم زبل ديتيل لو ጌታቸው ረዳ አማኻሪ ጉዳያት ምብራቅ አፍሪካ ግንባር ቡሬ ውዒሉ ዝብልን መልሲ ሄኖክ ተክለ ነዞም ብዛዕባ ኪሮስ ሓቲትካ ተዛሪብካ ንስኻ ጽቡቕ ተዛሪብካ ንስኻ ግን ትሕተን ምንታይ ሓቲታትካ ዝበሉና ኣብ ትግራይ ካ ስድራ ስዋኣት ሓዚኖም ብጣዕሚ ዓብይ ሓዘን ይርከቡ ዝብል ናይሎም ዓንቲ ርእሰ ጉዳያትና እዮም ማለት እዩ ነዚ ቻናል እዚ ሓደሽተ እንድሕር ዳኹምኩም ከምቲ ኩሉ ግዜ ዝብለኩም ማለት እዩ ነቲ ቻናል ሳብስክራይብ እንዳገበርኩሞ ላይክ ሼር እንዳገበርኩም ናብ ካልኦት ተባጽሑ ዝምሕፀነኩም ማለት እዩ ነባራት እንድሕር ዳኹምኩም ግን ወት ኩሉ ግዜ ዝተለመደ ሃናጻይ ዝኾነ ርእይቶኹም ክትገድፉ ለየ ዝምሕፀነኩም ናብ ናይሎም ዓንቲ ቪድዮ ሒዘኩም ክሰግር Welcome to Shidden Reacts 1. Well said and well done. نابزنا لو ما عندك قلدينا هنجمر زقل دزيا قدم حجي نفلت ادو تفلطوا ادو ما يتفلطوا زي فلط اسب مولي يزخون مالتي نسمعيا اتحاول خلاني سددن بك ايد بركايديو وانت ما عرفت تخونك مغزا قلعوك زعقد فيكن كوصلخي اتحاول مسخا من بارسلتني ايردا كايديو تخونك تاجيره اتخوت اخو بزحني مسخا كنبر يدلي وما حزخنا يتخدلخي نادي كيلو لي كايدن وا سخا ما يتخدلخا انا نادي وا زم قلعوخا انا نادي سخنا نادي نسو نادي تم كم جمريو هم وليتر اما فقري خذت تسمع معنا خا ايوه لو انت تسمع معنا حجب زي اسمعات دلسكي قدم نيرك تسمي ايوه كم زي تسمع معنا روبرت مغابي قليد وقت بال تقلد زي امالتيو ويقا مس بعلت بيتو روبرت مغابي زبلا اندا تبالت يا تفلت مالت بزح غزي حجي خا اسلطنه هلق قدم مسينوك انترفيو غيريلو كخر يو كامينغ سون يوللو اسكي نرينا خطا ايروبورت زركا سانطها حليفيو ناب اير كسكل كلخا كمل فخولو استشعر زبر سمعت كاميرا بقى تقاتله بقى خمزي وشطيتي شعا تامشت تذكرني حوي يدق اصلنير بقى خمز جلد اتون وانا خوف من باليسينا من يوم تمثل طبوان سلامنتا يوم نحدهم سنه طبواوي قصد اليوم تزاروا الكاسات حقنه نيرولي تي تونكسستي سيد برهانو جمال ودهالك امراوي ناغو بدبلوماس باسبورتي المسلم امريكا زنبدو طراينا خيسمالو كل اسرع سلا لي سرع كل غزي مطفالا املوخا كل ناس يفوتو شايفينها زاسوا يا احنا نتاكد بدو فوف للياتنا بقى ولا لاغلدي امنا بوي انتايو متخسي مخسسي خاص مغنيات انتايو تباهيليو حاتيت نيرو غنسات زنغرنا نيرو نحناون نسيلا نمتنتا كتمچونا نيرا غن اي نغرن اتا اميزينغ زخونو غدايو قصلنا اسكي ماما غعي نسلطنه انتاي بولو هايلن تزاربا ماما غعي سياس قتال حرادي مش احواتهم زقتلو اليوم بلسكي شنو خصصني وين ما كتنكفكي اتاقوز متزاربنا نيرنا ودو ورقو منكم زقتلو ابي اسرائيل من متوكس من كان يرغن تايقدشني فياتوني سقبل منقص سماي ورث سقبل حاوهم قلسي جيجا واو زفاتو كاسبي جيجا زملكاسهم كن فتو تحواتهم كمان يكونكم سلطنه زغبرو زل حج عبد بد نتدكو اتا سلطنه حوي حج صافينا نعبجها تغاغلها بول وحوخمي كيطدف سلطنه غاغا يزلو تغاغلها بول حوكاس إلكا اندا صدفه يرأينيو
دهاي أسرات برجين حمدو أديس أبابا زملكة أبديس أبابا تقامت إيرتران تأثيرهم بإيرتران زكاد برجين حمدو بزبل نايز فلت من قصاص كابزة حبرو إيرتران أبديس أبابا كم سأسرو من جتاتنا جليتهم برجين حمدو استبها من قصاص ناب جنبار كم استغيره ناز جنبار أين قبلن زبلوا مرار حات من قصاص إثيوبيا أدما نت جنبار كقام وتصنحهم تأثيرهم تباهلهم أتوم تقامت إيرتران زحلف عربي شوعت تقمتي خلتشان 18 عام تمرت بوليس نحتو تدلي أخم ببال نابت أبيا كم تصوعهم بوبيلو كم زأسرهم من جتاتنا نلاندا ريبورت جليتهم أبز حلف ورح مجابي تبومبر برجيد نحمد إثيوبيا تباهلو استمرت زرسنا يملسهم حلافي فاينانس يوناس مبرهتهم توسخ دما هفتم جبرت أداء استبها لنايت تامت حابر يوم كد مثل استمعالتي إذا تأثروا تبايلهم أبمرمرا زي حجة أخيبا أكيدهم إن من تاي نجنبار تقامو زبلو حتوتات كم زقرب لهم دمات حبيرهم أبديس أبابا تولو ديمتو تأثيرهم زلو زوم تقامت إيرتران أبمونجو برجينا حمد وستفتر فلالاي زمت أو مخانو يقلت علهم. لازم مخنيات مأسريهم نبرجينا حمدو نتي جلوبال دخونا نعيز تجبر أخيبا وزة جلجلة نمنتاي تقاومو نمنتاي استقاومكم بزبل يوم تأثيرو لازم تقاومهم سلازخون يوم تأثيرهم يبلنا له حق ده حصود أبكيد خطري وياهم دخونو زيات زينا زلا جيجا ملسنبرج جيجا حتى يلن يبلهنو. سلام أبزي زحالة 4 معلتات مسحفتنا يوريتين بايد لنا شو أبزي جبركو على محتات نذهب كو جبر ملسي أبزي محبرة ومرها وزهان بولكي فليد لهم أونتاوي ملاش نايمة تابعي نايك ألسي ملختات لبعض هنا مسجا نايك وكميدلي كابزي حليفة أن خزار بولو دريز اللهجن أبزي دري أزرله كومنتات كمون بوشي منجد مسنجر خمخاني واتساب مثلا زلو بتي حفتنا يوريت ذهبتني بلاتفورم نعايز موجوس كمخاني نتاحته بمقربة نحفتنا يوريت زوجس بزح صحفات يرئ له إذا أنا عاي كم هناك مياوهن مورالاوي أجوبتها هي بين المالتي من يعطون حفتنا يوريت نتاعد اللي أتذيت خفت لي أنا وأنا بتقول دايز لني أتحساسبها هو أجبر ملسي بصحتكم أي مفلتكم من يرو لأنه هو لجن أنت عايز بالأمنة لني كم مياوي جازيتنيا جيجا ملسنبر جيجا حتو يلن زبل أمنة يزلني لعلو الله أني أدالوت مدب جازيتنيات حتو خحت خلو هزبي زلعلهم حتو تات كحتو حلافنة قديتنا لهم أبزا قد دايز يعني حد أمسينا بوز حسابات نعاي بول كخيجرفة أبزي حاونا كيروز زبلو دلو سي انتاي ملسخة تقون كامل سديت كالوتون مدبات كي ترفر سرحلو نيرومي تلازي يوري تحفتنا نزحتو زي انت زيتر إلاني رأي نعاي ناي وحكي نتي سرح سرحو زلو ناي بقعتن مباركو نيرا تلازي زحتو زي ملعلا يوري تحفتنا كوني عنيرو أنا زهبو جبر ملسخاني مالواش كلهم بأون تاريخهم ولهم ولاون نقالتنا زي مثل جبر ملس انت زهبون أنا ترايخ حتى تولو زقباني لازين استاذ حتتني صبقيو مخنياتو كافت مويا تثبيت زقبر ليو أنا خا قنوع ملستذي كوينو حتو الحنت أجمع يلن كان عنا زتمول أو يخون أيهم بزي جدس كافت ملس أيو يزول بيت موياي سلاز حتتنيهم سميعهم أيتوك أسواي كل تبيت 86 لك أنستيوت جراي بسراويت إثيوبيان إرتران أمحران تلفيران كل تبيت 86 شح كبابي لعلي نا 4 مليون مالت سلازي ناب فرق مليون نمخد حدا كل تبيت شح يترفن الله مالتي كوميشن تجراي مصنعات جونوسايد بروفيسور يمان زر ايزهاو تنتنايو كابزيهم كتسمعوا ببرسنت خانا قمت نرايون 3.4% لعلي شديست ام دفيرمول لعلي شديست كاب شديست 50 زخنا لعلي 13 سب خوينم لعلي شديست سب كاين من دفيرمول سو تقدفا فرا كالي وزيتو قطريه زلك هذا غانغريب معناته غانغريب بخمس مطن عالم ريوا يفلط تخاليخه ماس كيلينج يفلط بهزبي افزبي غيركا قدم هزبي مغراف قدمي هزبي مرشان تلمد ما نوصلنا قدم هزبي بدفار يتلمد قدمي بيتسب قدمي سواء قدمي قشا بقى قدمي دقه بدفار حوا صوي حد دفر مبال اجددك دقه ولدا ونرئ هزبي سبسبكا هبدو مرا هزبي سبسبهم صويهم دفيرهم هزبي سبسب أوكادي ريبورت خلصيو يا وداتون صرحهم أو سيوم يلوم يوم وزي زي تلمده أو علم زي تلمده ماس ريبينج زي تلمده علم بتعمين لكن in front of parents in front of your relative بيتس أو سرها زي تلمده
ዝበለ ኣብ ዓለም ተራእይ ዘይፈልጥ ዝብሎ ዘሎ ጉድ ማለት እዩ ኣብ ልዕሊና ኣይተፈፂሙ ኣብ ልዕሊ ህዝብና ኣብ ልዕሊ ዴታትናን ኣሓትናን ሕዋትናን ዝተፈፀመ ግፍዕን ጨፍጫፍን እዩ ማለት እዩ እዚ ከዓ እዩ ክኹነን ዘለዎ ክሳብ መወዳእታ ከይድካ ከዓ ማለት እዩ ክቃላዕን ነቶም ነዚ ዝፈፀሙ ብምሉኦም ከዓ ናብ ሕጊ ክቐርቡን ሕጋዊ መንገዲ ተጠቒምካ ከዓ ስጉምቲ ክወሰዶምን ፍትሒ ክረኽባን ዘለዎን ነዚ ክትገብር ብዙሕ ፃዕርን መከራን ሓሳርን ክሓትት ይኽእል ዝኾነ ይኹን ግን ብዘይገድስ እዚ ርትዓውን ምግባር ዝሰርሕ ሰብ ኣዝዩ ብጣዕሚ በሊሕን ጎበዝን ሰብ ኢለ እየ ዝኣምን ኣነ ኣሜዚንግ እዩ ብጣዕሚ ንምንታይ ተዛሪብክን ኢሎም ከይቀትሉና ኢና ንፈርሕ ስድራ ስዋት ይብላ قدوف بحقليلس أنا سلقوا ولا ديز هبن مريت لأن المصنع زخون أنت زر بيت تصنعني خايلة شاش كلنا يرشوا ساعات جن أفتح مخاطر أي نصم ترينا أي بنا خليت وكر يتول عني وحقها وتكيس للطفوم ما نكايلة سلزي بتعمل بدل لنا نحنا بتعمل يخاف أن الله ننبع لنا مصوات سي حد شيء يكون النعي قدامة حواتر متسوي يوميا لو ميداي مصوات وني عمل اللي عمل جن نقد علينا أبي خيري أبي يرينا نولع له أكاكن حلف تولنا ونعقم نسن يخاف أنا يصدمنا بطع من كافت موتم ناي ودحوا بقديدنا كاين أنا مورال كاين أنا حبو كاين أنا يزغون علنا أنا أقول نخن بطع عبي خبري كاي يقتلنا أنا نفرح كاي يقتلنا أنا نوصل مدرخ تزاري وقد نحيزي نسخان برات كان شعبي يركب حزب من حدار كان من أخايل تزاري وبعضهم يوتقط في ياخذوا لي كذا ستراس وقت لو بطعمي أصجمنا وشجرني نازلنا هيزو وانت حتى وريكم قطرين أنتم بركايدا يا خمس جارة تزاري باتبهيلو نعايو سقعت يزل خيزي وا كربان هبو قدفو نتي راسو وقسي ينبع يزل خندق بقزو يبكي يزلو تم بالصقنا يوم حضرنا زلو تشكي عمد نور خي قاللو تمالي سم زنورو مرات انه مرات اكاتا هاي لمسوم تماريصهم يلو ام بقعهم درهم زنات حجزو اما نسدراسو اير كل ينبع يزل كل يحزن يزلو صبغيو زناد زقرو اسي كل مررتن كل صقمن كل سمعيتنين اغريون ازلوا مالتي تحاده صقمن ግን ትዝነገርዎን በተሓደ ወገን ትተሰምዐን በተሓደ ወገን ጌረና ቀረባየን መከራረኺበን ዘለዋ ትጸገም ከ አክፍትሐለን ዘይከአለን መወዳእታ ኣብ ውሽጠን ዘሎ ጸገም ብልጽግና እዮም ዘመሓደርና ዘሎ ይብላ ኣመሓዳሪ ጣብያ ተሃገበርና ወሪዱ ኣመሓዳሪ ወረዳ ተሃገበርና ወሪዱ ምናልባት ኣብ ናይ ክልል ቦታታት ኣብ ናይ ካልኦት ዘሎ ናይ ዞባ ምምሕዳራት ውሽጥ ዘሎ ዓበይቲ ሹመታት ስልጣናት ኣለው እዮም ኣብቲ ውሽጡን ካድረታት ክህሉ ይኽእሉ እዮም ናይ ሕወሓት ናይ ብልጽግና ወዘተ ኩሎም እዚኦም ኣለው እዮም ሳልሳይ ወያነ ግዛዕዋት ኤቨር ዝኾነ ሕምዝቕዝቕ ዝበለ ስለ ዝኾነ ብትግራይ ማለት እዩ ክህሉ ይኽእሉ እዮም ዋላ ኣይትምሩሕ እንዳተባሃሉ እውን ዝመርሑ ብሓይሊ ማለት እዩ እንተኾነ ግን ሰናይ ምምሕዳር በቃ ዘይምቾ بحصيرو جروب اوف جانجسترز يوم زمرحو وفت عد مالتي نعمنت نسنون زي ترد انسقيلن تبلاز توهال او بتحد وغنن بلاز توهال اي ولا بتحد وغنن زبصحنين زبلا زلو يبخ ياون الله تزحزن غداي كن تصقمن كيفتحلن حجون بعلن يسوفي الله مالتي افتي طابيا زم حاضر زلو صقم زلو سب هيبن حليفن طقيمن انتس كتحاز انتس كلاف الف انتس وزت كغبر احليفنين كبا زلو نسن كن ኣብ ማዕደን ነትጸገም ሕጂውን ወርዊረን ይህወሎ ብልጽግና መጽየብ ትግራይ ሕጂ ዘመሓድሮ ዝኾነ ይኹን ምሕደራ ዝበሃል የለን መንግስቲ ታዋኢ ዘመሓድር ካበኢ ዘመሓድር ካብቲ ውሽጢ ዓዲ ዘሎ ዘመሓድር ዋላ ናቱ ስርዓት እንተልዩውን ቶም ሰባት ግን ተወለድቲ ናይ ተዓድን ከምቲ ዝበልኦም ተሓቢኦም ዝነበሩ ዘይተቃለሱ ማለት እዩ ሃዲሞም ዝነበሩ እዮም ሶ ካብ ህድማ ዘምለጠ ንባዕሉ ሃዲሙ ውግእ ፈሪሑ ካልኦት ክስው እናገበረ ጸንሐ ኣብቲ ውሽጢ ዓዲ እናበልዐ ዝነበረ ሕጂውን ባዕሉ ንሱ ሰብ ኣሎ ማለት እዩ እዚኣቶም ብምልኦም ዋት ኤቨር ፖለቲካል አይደንቲቲ ሃለዎም بوتي يمدوا بزي يقدس بلصقنا حران موص ايكونن ግን ሰንተን ሰበይቱን ተጸገም ስለ ዘይርድን ዘሎ ያ ጸቢቀ ዘርዚረ ዝዛረብ ዘለኹ ማለት እዩ ዝኾነ ይኹን ፖለቲካል አሳምፕሽን ወይ ከአተሐሳሰባ ገለ ይሃልዎም በዘይ የገድስ ከእሰሩ ኣብ ልዕሊ ህዝብ ዘውጽሕዎ ግፍዕታት ከ ማለት እዩ ሕወሓት ይኹኑ ብልጽግና ይኹኑ ሰብ እንትፍኩለሎም ድሕር ከምዚ ዓይነት ግፍዕኛታት ኮይኖም ምክንያቱ ግፍዒ ብጣዕሚ ኣዝዩ ከቢድ ነገር ስለ ዝኾነ ማለት እዩ ከምዮም ይወልዒ ሰቲ እዮም ፍሉጥ እዩ ወብሰርና ይክዕድሉ ከለው ዘይምሕሩ ካደድ ኣብዚ ክምሕሩዎም ኮይኖም እዚ ዝበጽሕን እዩ ነተነደ ዝበጽሕ ጌታቸው ረዳ ኣብ ግንባር ቡሬ ውዒሉ ተሃገበር ውዒሉ ዜና እዩ እንሰምዕና ማማኸሪ ቀዳማ ሚኒስትር ጉዳያት ምብራቅ አፍሪካ ጌታቸው ረዳን ዋና ዳይሬክተር ሃገራዊ አገልግሎት ስለያን ጸጥታን አምባሳደር ሬድዋን ሁሴን ከመወን ካብ ክልል ዓፋር ዝመጹ ላዕለዎት አመራርሓን ሚኒስትር ፌደራልን መራሕቲ ምክልኻል ዘሓቆፈ ጉጅለ ሎሚና ዋፍ ደጋ ዓሰብ ዝኾነ ግንባር ቡሬ አትዮ የነጻድቃን ቲፒኤልኤፍ ልገንጠል በሚልበት ሰዓት እርግጠኛ ሆኜ የምነግራችሁ እነዚህ ወጣቶች በዛ ዘመን ትግራይን ባህሉን በደንብ አያውቁትም እልህና ቁጣን ያላቸው እንጂ የበቃ ዕውቀት አልነበራቸው ኦነግ ቅድም ሌንጮ እንዳለው እንኳን ኦሮሚያን መገንጠል ቀርቶ የትውልድ ስፍራውን እንኳን በትክክል አያውቀውም ባሌን አያውቅም
ሌላውም ነፃ አውጪ ይኸው ነው የሶማሌውም የምናምኑም በትክክል ባህሉን አገሩን ሳያቅ ነው ነፃ ልውጣ ብሎ በጋራ መኖር ስንችል መከፋፈል ይሰበክ ነው ማለት ነው። ልጠቅልል ባዩም ዘመን አያውቅም። አሁን ባሌ ይጠቀለላል አይጠቀለልም እኮ ብትፈልግም ባትፈልግም አይቻልም። አለፈ ያ ታሪክ። ከኋላ ጋር መታሰር አያስፈልግም። ትቶ ዛሬ መኖር ያስፈልጋል። ምን ጠቀልላለህ? አታውቅ እንኳን ልጠቀልለው አታውቀውም። ይሄን ሰፊ ምድር፣ ይሄን ሰፊ ህዝብ፣ ይሄን ሰፊ ባህል ሰብስበህ አንድ ማድረግ አትችልም። ያለው ምርጫ ተከባብሮ ተደማምጦ ተጋግዞ ተካፍሎ በጋራ መኖር እንደሆነ ማመን ነው። ያ ሲሆን ሰላማችን ልማታችን ይመጣል። የናንተ አብዚ ጉዳይ ታይኔሩዝ ጉዳይ ዚ ማለት እዩ ብደት ባሌ እዩ ኣብቲ ከባቢ ከዓ ሶፍ ዑመር ዝበሃል ዓብይ በዓት ኣሎ ብዙሓት ታሪኻት ዘለዎ በዓት ከም ምዃኑ ኣብ ትምህርቲ ኣብ ሂስትሪ ገለ ንመሃሮ ነርና እዚ ዑደት እንዳገበሩ እናሃለዉ ዝተዘርበ ዘረባ እዩ ኣብቲ ውሽጢ ከዓ እኒሄ ትሪኦ ዘለኹም ኣዝዩ ብጣዕሚ ዝገርም ቦታ እዩ ተሰሪሑ ማለት እዩ ብፍሉይ ዳርጋ ገነት ተምሳሌተ ገነት ኮይኑ እዩ ተሰሪሑ ናብኡ እዚ ቦታ ክሰርቕ ኢለ መፅአ ነይረ ቅድሚ 11 ዓመት ኢሉ ጌታቸው ረዳ ክዛረብ ሰሚዐ ነይረ ማለት ሽዑ ንክንሰርቕ ኢና ንመፅእ ነርና ብፕሌን ከዓ መፅአ እሞ ከዓ ክመፅእ ከለኹ ይዝብል እንታይ ኮይኖም ከንምስራቅ እኳ ክምችወናስ መንገዲ እንታይ ኮይኑ ዘይተሰርሐሉ ኢለስ ይሓምን ነይረ ሕጂ ግን በአካል መፅዮ ይብል ሽዑ ንክሰርቁ ኢሎም ይመፁ ከም ምንባሮም ባዕል ንጌርና ማለት እዩ ዋት ኤቨር ደ ኬዝ ግን ዞሮ ትዘረባ ኣይትፈልጥዎን ኢኹም ነቲ ዓድኹም እዩ ይፈልጥዎ ድዮም ኣይፈልጥዎን ነቲ ዓዶም ሓቂ እዩ እቲ ሓደ ወገኑ ሓቂ እዩ ጠቅላይ ሚኒስተር ዛረቦ ዘሎ ትክክል እዩ ማለት እዩ ኣይፈልጥዎን ምክንያቱ ኣብቲ ግዜ ውግእ ምሕደር ሲኢና ምሕደር የለን ኢሎም ይኸዱ ነይሮም ንምንታይ ኣብቲ ገጠር ሲ መንፀፍ ዘየለ ከመይ ገርና ንድቅስ ሲውሉ ነይሮም ምስተባሃለ እኮ ንሕና ከምዘ ይፈልጥዎ ፈሊጥና ማለት ኣውዳ እንታይ ዝተቐመጠ መንፀፍ ዘለዎ ሓረስታ ያለና ዲ ንሕና ጀንደ ማእሲ ንእዲ ገለ እዩ ዘለና መደብ ወዲ መደብ ጌርና እንዳደቀስና ዓቢና ብዙሕ ቦታታት ከምኡ ዓይነት ፀገም ከም ዘለዎ ዘይፈልጥ ኣብ መቐለ ኣብታ ጫፍ ዘላ ኮርኒስ ጠጠው ኢሉ ዓዲ ከም መሓደር እንተሎ ገነት ትመስሎ ምክንያቱ በታ ዘለዋ ስፍራ እዩ ዝዕቅና ዘሎ ንኹላ ማለት እዩ ቀረብ ማይ ነው ዓላንታ ከተማ እኳ ሙሉእ ዘይኮነ እንዲ ግን ኩሉ ብግርባ ማይ ዝሽከም ኣስታት 20 ሜትሮ ንታሕቲ ማይ ገሊሎም ዘውፁ ከም በዓል ካብስ ገደ ፅምብል ሓሊፊልካ ዘሎ ስፍራ ሃበይ ገለገለ ዝበሃሉ ቦታታት ከም ዘሎ ዓድና ዘይፈልጥ ማዕት ትውልድ ኮይ እንምኮ ድኽነቱስ ንዋዕሉስ በኣግባቡ ዘይተረድኦ ትውልድስ ከም ዘሎስ ይነግረና ኣሎ እንተነገረና እውን ግን ንሱ ስለ ዝተዛረበ እምበር ሓቂ እዩ ማለት ወይል በቃ ኣይትፈልጡን ኢኹም ነርኩም ሲልኩም ሆነ ዓዲ ትቃሉ ስላ ነርኩም ኢሊ ነግሮም ኣሎ ንሶም ከዓ ኮፍ ኢሎም ይሰምዓል እሺ መልእኽቲ ስታሊን ንህዝቢ ኢትዮጵያ ማለት እዩ ብፍላይ ከዓ ንኣድነቕቲ ዝኾኑ ንናይ ሓጂ ሙፍቲ ዑመር ኢድሪስ ኣድነቕቲ ዝኾኑ ትማሊ ነብሶም ካብ ዓለም ሓሊፋ ማለት እዩ ወይ ከዓ ካብ ዓለም ሓሊፎም ትማሊ ቀብሪ ስርዓተ ቀብሪ ተፈፂሙ ነይሩ ኣብቲ ስርዓተ ቀብሪ ብዙሓት ሕቶታት ተላዒሎም ከም ዝነበሩ ተዘሪቦሎም ብፍላይ ከዓ ንሶም ኣብቲ ክናዘዙ ከለዎ ኣብ ድሕሪ ገዛይ ዝርከብ መቃብር ቅበሩን ኢሎም እቲ ጠቕላላ ቁማ ናይቲ እስልምና ከዓ ማለት እዩ ከምዚ ዓይነት ነገር ብጣዕሚ ሕማቕ እዩ ብስሩ እውን ሰባት መቃብር ከምልኹ ወይ ከዓ ብዛዕባ መቃብር ዝኾነ ነገር ንክገብሩ ዝዕድም ጉዳይ እዩ እዚ ከዓ በኣና ሓራምን ውጉዝን እዩ ከውና ይኽእልን ኢሉ ኣብ መወዳእታ እውን ነቲ ኑዛዜ ክሰዓር ኣለዎ ኢሉ ከም ዝነበረን ግን ከም ዘይተሰዓረን ተዛሪቦም ብዙሓት ሰባት ከዓ ከምኡ ይብሉ ብጎኒ ገለገለ ሰባት ድማ ብጣዕሚ ኣሰዳድ ዝበሃሉ ሰባት እንኳዕ ሞተ ዝሰብኣይ ዝበሉ ነይሮም ኣነ ከዓ ብጣዕሚ ትማሊ ብዙሕ ታሪኾም ይሪኦ ነይረ ቅድሚኡ ንሰምዖም እዞም ሰብኣይ ማለት እዩ ዓብይ ግራንድ እዮም ማለት እዩ ብጣዕሚ ዓብይ ዝበሃሉ እዮም ዓብይ ሰብ እንትመውትን ዓብይ ኦም እንትወድቕ እንፍራሕ ዝበለ መን እዩ ብጣዕሚ ኣዝዮም ደስ ዝብል ኳሊቲ ዘለዎም ሰብ ነይሮም ናይ ብሓቂ ሰብ ይብሉ ነይሮም ከም ሰብ ከዓ ይሸቱ ነይሮም ማለት እዩ ብዙሓት ጳጳሳት ናይ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን እውን ተይተረፈ ብኽያቶም እንዳገለጹ ቁዒሎም ዓብይ ሰብ ክመውት ከሎ ብኩሉ ሰብ ይዝፍቶ ማለት እዩ ሙፍቲም ዛሬ ከዚህ ዓለም በሞት ተለይቷል ለመላ ቤተሰቦቻቸውና የእስልምና እምነት ተከታዮች እና ኢትዮጵያውያን ጽናቱን ይስጣችሁ ማለት ወዳለ በዚህ አጋጣሚ ዛራ ሚዲያ ትልቅ አባት ነበሩ ትልቅ ብዙ ታሪክ ያላቸው አባት ናቸው እንግዲህ የፍቅር መሰረቱ ሰው ልወደድ ብሎ መወደድ አይችልም ለጠላ ብሎ መጠላት አይችልም የሚያስጠላው ተግባሩ ከኤሉን ክፍታ ይኽእልን ሰብ ክጽላኤሉን ክጽላ ይኽእልን ክጽላ ዝገብሮ ተግባር እዩ ኢሎም ተዛሪቦም ዓብይ ቃል እዩ ብጣዕሚ ፍሉይ ዝኾነ ቃል እዩ እዞም ኣቦ ፍሉይ ዝኾኑ ኣቦ እዮም ብዙሓት ሰባት ምስቲ ዝነበረ ብፍላይ ከዓ ማለት እዩ ምስ ክርስቲያን ርክብ ኣለዎም ትርክቦም ከዓ ማለት ሰላማዊ ኮይኖም ይነብሩ እዮም ገለ ገለ ተቃውሞታት ይቃወሞም ነይሮም ንዕኦም ማለት እዩ ግን ቶም ሰብኣይ ብጣዕሚ ደስ በሃሊ ዝኾነ ጽቡቕ ዝበሃል ኣቦ ብዙሓት ምዃኖምን ዝግርማ ሞገሶምን ምስ ጽድቆምን ዓብይ ሰብ ኮይኖም ዓብይ ኣድባር ኮይኖም ሓሊፎም ማለት እዩ ናይዚኦም ደኣ ንኹሉ ይሃቦ እዩ ዝበሃል ዕድመውን ጽቡቕ ሓሊፎም ኩሉ
ኩሉ ነገር ሪእሞ ማለት እዩ አዲስ አበባ ካብ ዝኣቱ እኳን ማዕለስ 50 ገረን ዓመታት ገይረ ኢሎም ኣብ ኢንተርቪው ክገብሩ ሰሚዐ ብጣዕሚ ኣዝዩ ዝገርም ብዙሕ ቦታታት ከይዶም እዮም ቱርኪ ዱባይ ሱዑድ ዓረብ ኩሉ ክንደይ ሽልማታት ክንደይ ታይ ዝበሃል ነገራት ወሲዶም እዮም ማለት እዩ ዚኣተው ዓለም እውን የለን ኣብ ብዙሓት ዓድታት የመን ገለገለ ከይዶም ናይ ሰላም ስብከት ሰቢኾም እዮም ብዛዕባ ሰላም ተዛሪቦም እዮም ማለት እዩ ብዛዕባ ሰላም ዘለዎ ጥቕሚ ወዲ ሰብ ሓቢሩ ክነብር ከም ዝኽእል እንስሳ ኳስ ነትናቱ ትራይብ ነትናቱ ክላን ኣይዕምፅን ኣይጉምፅፅን አንበሳ ንኣብነት ናይ አንበሳ ዘሎ ኣይሃድንን ሰብ ግን ወዲ ሰብ ይሃድኖ ኢሎም ብዙሕ ነገር ነጊሮምና ነይሮም ማለት እዩ መንግስተ ሰማያት የውርሶም ጀነት የውርሶም ይዝባል በእስልምና ማለት እዩ ይሃቦም ኤኒዌይስ ናይ ልማዓት ቪድዮ ነዚ መስል ክሳብ መወዳእታ መደብ ተኸታተልኩም ኣብ መወዳእታ ሃናጽ ዘበለ ርእይቶ ገዲፍኩም ስለተኸዱ ብጣዕሚ ገይረ ዘመስግነኩም ማለት እዩ እዚ ሽደን ሪአክትስ ዋን እዩ ነዚ ቻናል እዚ ሓደሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ላይክ ኮሜንት ሼር ብምግባር ኣብ ካልኦት ባጽሑ ነባራት እንተኾንኩም ድማ ዝተለመደ ሃናጻይ ርእይቶታትኩም እናገደፍኩም ለይ ኪዱ ቻው ደህና ቀኒው ታም Good light. نحن حضرت حواتي ما نطيب